محمد۔ اچھا، وت لوکاں نے سانول بھائی مختلف قسم دے سوالات، عالم اٹھی پئے، دور دراز دے لوک، کہ 8 سال دا بچہ زیب منبر ہو ڳئے، عام جگہ نہیں، مسجد نبوی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے قرآن دا درس ٻیٹھے ݙیندن، فقہ دا درس ٻیٹھے ݙیندن۔ ہیں وت اے ڄاݨدے ہیں، اے مسلمہ امر ہئی، اے ڄاݨدے ہئی ہر کلمہ گو، یہ جیڑھا وقت دا امام یا نبی ہوندے نا، او اپݨے زمانے دے لوکاں کولوں زیادہ عالم ہوندے، او زیادہ زاہد ہوندے، او زیادہ عبادت گزار ہوندے، او زیادہ صاحب تقویٰ ہوندے، او زیادہ عفو و درگزر کرݨ والا، او زیادہ صابر ہوندے، زیادہ اللہ دیاں نعمتاں تے شکر کرݨ والا۔ ڈھیر سارے وفود آئے، محبان اہل بیت اطہار دے دور دراز توں مولا دی خدمت وچ آوݨ پئے ڳئے۔ لوگ اپݨے علم دے مطابق سوال کریندے ہن ویندے، مولا عاجزی نال جواب ݙیندے ہن۔ سبحان اللہ، جیو، جیو، ماشاءاللہ۔ ول او جیڑھا شک ہوندا ہا، تردد ہوندا ہا، او ابہام ہوندا ہا، او ختم ہو ویندا ہا، او یقین کر کے رہیں اپݨے گھراں دو چلے ہن ویندے۔ او آہدے ہن، اے ساݙے اٹھویں امام دا نائب بھی ہے، ساݙے وقت دا امام بھی۔ سبحان اللہ۔ اچھا، وت اس وقت لوگ حج دے مسائل آ کے پچھے نا، امام علیہ السلام انہاں کوں حج دے مسائل توں بھی آگاہ فرماوے نا۔ تاں میرا دوست غور طلب بات ہے، ہݨ آہدے دیاں جو امام دی عبادت